هن شاٽ کي وٺڻ جي لاء ڇو ته هتي ڪي بلڊنگيون وغيره نه آهن، اسان کي تمام گهڻي محنت ڪرڻي پئي آهي ته هي ٽاپ اينگل هتان ٺهندو جتي ثقافتي رقص ٿيندو، ڊانس ٿيندي ۽ ان جي لاء اسان کي ڪيمرا مٿي کڻي اچڻي پئي آهي. هتي هڪڙي ڪيمرا اسان هتي فٽ ڪنداسين، هڪڙي اسان سينٽر تي رکنداسين لپسنگ جي لاء. هي ٿر جو بلڪل وچ آ، جاڏي ڪاڏي توهان نظر هڻندؤ صرف ريگستان ئي ريگستان نظر ايندو توهان کي. هي ڏسو. ها بيٽا اوڪي اوڪي لوز بنانا ماسٽر. واھ واھ جگراڻي. ابا جگراڻي هي ڪهڙو ڪلچر ۾ آ؟ سر هي ٿر جو ثقافتي رنگ آ ۽ هن وقت اسان ٿري لباس ۾ بيٺا آهيون، ويٺا آهيون، اٿيا آهيون، گهميا آهيون، ڦريا آهيون، وڏا مزا ورتا آهن ۽ مزاري صاحب به اسان سان گڏ آ ۽ هن وقت اسان معنيٰ هن ئي گاني جو ٻيو جيڪو آهي سو اسپيل آهي سمجهو ٻيو. معنيٰ هن ٽيڪ ٽو آ. ٽيڪ ٽو آ. هن گاني جو هاڻي هن ۾ ڇا ٿيندو؟ هن ۾ رقص ٿيندو ثقافتي ۽ ٿر جو رقص ٿيندو. ٿر جو رقص ٿيندو ان ۾ توهان لباس به ٿري پاتو آ. اڇا صحيح گڊ. مزاري ڪاڏي ويو آ؟ مزاري جو تمام گهڻو اسان سان سهڪار آهي هن گاني ۾ ڊائريڪٽر به مزاري صاحب آ. مزاري صاحب هن گاني ۾ الاهي محنت ڪئي آ لباسن ۾ ڪلچر ۾ ڊريسن ۾ لوڪيشنن ۾ الاهي وڏو سهڪار آ. هي چانڊيو به هتي بيٺل آ ويٺل آ. چانڊيي به وڏي ڊانس ڪئي آ هن ۾ اڃا چانڊيو وڏو ڪم آ. هي هتي سڀ ڪجهه سيٽ لڳو پيو آ. هن گاني ۾ گهوڙا وغيره به آهن جيڪي ثقافتي رقص به ڪندا. هي گهوڙا به اسان جا اهي آهن جيڪي ثقافتي رقص ڪندا آهن. اڇا ڊريسون گهوڙن کي به ڊريسيون. هي سنڌي ڊريس آ هي هاڻي بلوچي ڊريس پائي ٿو. هي بلوچي ڊريس پائيندو گهوڙو. گهوڙو به بلوچي آهي. هي گهوڙو بلوچي آ. اڇا هي. هي سنڌي گهوڙو آهي، ٿري گهوڙو آهي. هي هن سنج جيڪي آهن سي ٿري سنج آهن. ٿري سنج آهن هي. هي ٿري سنج آهن. اڇا ٿري سنج. هي معنيٰ اڍائي لک روپيا جو معنيٰ اهو سنج آهي. اڍائي لکن جو سنج آ صرف. واه واه. هاڻي هو جيڪو سنج تيار ٿئي پيو اهو بلوچستان جا سنج آهن. اڇا. ۽ هي گهوڙو به بلوچ آهي معنيٰ بلوچن جو گهوڙو آهي. بلوچن جو گهوڙو آ. بلوچستان جو گهوڙو آ. هي سنج به بلوچي آهي. واه واه. معنيٰ هن سنڌي ثقافتي گاني ۾ سڀئي ڪلچر اسان سان گڏ آهن. سڀ ڪلچر ان ۾ انشاء الله اٺ، گهوڙا، ٻڪريون، رڍون ۽ جيڪي ڍڳيون آهن انهن جا به جيڪي آهن سي هتي اسان ولر ڏيکارينداسين انشاء الله. اڇا معنيٰ پورو ڪمپليٽ ڪلچرل سانگ هوندو. جيڪو اسان جي سنڌ جو جيڪو اصل جيڪو ڪلچر آهي اسان جي سنڌي ماڻهن جو اهو اسان کي نيچرلي. ڀلا هي جيڪي جاگيراڻي ڊريس پاتي آ تقريبن ڪيتري جي هوندي؟ اها گهٽ ۾ گهٽ 5-6 هزار روپيه جي هوندي. 5-6 هزار يار مذاق نه ڪر مذاق نه 5-6 لک روپيه. صحيح ٻڌاء صحيح ٻڌاء. 5-6 لک روپيه جي. 5-6 لک جي آ. ان ڊريس کي ڇا چوندا آهن؟ هي سائين بادشاهي جيڪي راڻا معنيٰ سنڌ جا يا راجستان ۽ هندستان جا جيڪي وڏا راڻا هيا نه انهن راڻن جي هي گيٽ اپ آهي. اڇا. ها هينئر ڇويهون راڻو جيڪو آهي همير سنگهه راڻو هي انهن جا گيٽ اپ آهن جيڪي هند ۽ سنڌ جا معنيٰ ائين سمجهو مالڪ سڏبا هئا ۽ انهن جي ايري ۾ جيڪڏهن ڪو پراپرٽي جنهن جي هوندي هئي نه ان جو چاليهون حصو انهن راڻن جو هوندو هيو. پويان جو خيال رکجو. توهان ڳالهه ڪيتري ختم ٿا ڪيو پوء گهوڙو نه مونکي ڪجهه هڻي. جاگيراڻي هڪڙو منٽ مان ڳالهايان ٿو. جاگيراڻي هاڻي گهوڙا ته ٻه آهن تون ڪهڙي تي چڙهندين؟ سر مون کي جيڪو آهي سو گهوڙو هي شريف ٿو لڳي هيڏو وارو. اهو او هي. هي وارو شريف ٿو لڳي ٿورو معنيٰ هي لڳي ٿو ته نقصان نه ڏيندو ڪو. هي جيڪو گهوڙو آهي اهو معنيٰ باقاعده گهوڙو آهي جيئن گهوڙا هوندا آهن. ڪيرائڻ واري پوزيشن ۾ لڳي ٿو نه وار جيڪي ٻڌائين ٿا نه ڏسو مٿو وار. هي ڪيري سگهي ٿو معنيٰ. ڪيري سگهي ٿو ۽ معنيٰ جيڪو آهي سو باقاعده پنهنجي موڊ کي ڦيري سگهي ٿو. حالي معنيٰ پيار ڪندڙ لڳي ٿو پر هي معنيٰ مان جيئن ان ٿيو آهيان نه هتي هن منهنجو لباس ڏٺو آهي ان کان پوء هن ائين معنيٰ مستي ۾ آ. مستي ۾ آ. مون کي لڳي ٿو ته هي معنيٰ چڪر نه کارائيندو چڪر معنيٰ هي ڏيندو ۽ مان ڪري پوندس. هي گهوڙو جيڪو آهي اهو معنيٰ شريف گهوڙو ٿو لڳي. نسلي آهي الائي اصلي آهي اها مون کي خبر ناهي باقي آهي معنيٰ چڱو گهوڙو. اڇا. ها هي ڏسو ٿا ته معنيٰ هاڻي باقاعده اسان پنهنجي ڪم جي شروعات ڪرڻ وارا آهيون ۽ هن وقت اسان هڪڙي زبردست علائقي ۾ آهيون جتي منهنجو گيٽ اپ به توهان ڏسي چانڊيا هيڏانهن اچ هي ٻه گهوڙا آهن هي ڏس ٻه گهوڙا آهن مون کي ٻڌاء ته هي ارشاد جاگيراڻي ڪهڙي گهوڙي تي ويهي ڏس گهوڙا ڏس او صحيح آهي شريف آهي. يار ڏس معنيٰ جيڪا مان معنيٰ ڳالهه ڪئي اها ئي چونڊ چانڊيي به ڪئي. چانڊيا هن به ائين ئي چيو ارشاد به ائين چيو ته هو گهوڙو شريف ٿو لڳي. هي نٿو لڳي نه هي جيڪو بجر آهي نه. هاڻي مستي ۾ آ. هي مستي ۾ آ ڀا، هي واقعي مستي ۾ آ. هو معنيٰ شريف آ پر اٿئي قداور وري هو اٿئي. قداور هو آ تو وانگي. ها هو قد هن جو ڏانگ آ، هي وري قد جو ٿورو هلڪو آ پر هي معنيٰ لڳي شرارتي ٿو. پڇي ٿا وٺونس. ڀاء هي ارشاد جاگيراڻي گهوڙا چڙهي ته ڪرائينديس ته نه ڪرائينديس؟ ڳالهائي ڪونه ٿو. نه نه ٿو چئي، چئي ٿو نه ڪرائيندومانس. ڊائريڪٽر معنيٰ اهو اٿئي ته معنيٰ گهوڙي کان پڇا ٿو ڪري يار. وري ٿا پڇوس. ڀاء هي جاگيراڻي تنهنجي مٿان ويهي ڪرائينديس ته نه؟ ها ٿو چئي ڀاء ها ٿو چئي. ها ٿو چئي.